السلام علیکم سنگت، کیا حال چال ہے؟ امید کریسوں سارے یار دوست احباب تندرست ہوسن۔ اڄ دا ماشاءاللہ سخی لال شہباز قلندر دا قافلہ ݙوجھے ݙینھ دا رواں دواں ہے، چلݨ کیتے سواریاں ریڈی ہن، ٹرک ماشاءاللہ سج رج ڳئے۔ تے ہݨ بس میں خوشخبری دی انتظار دیاں گھڑیاں تے لال شہباز قلندر کوں ٹرک نکلدا پئے۔ تے نال جڑے رہو، خوبصورت جئے ولاگ تے دلچسپ سرائیکی نظاریاں دا ماحول تھیوݨ والا ہے۔ سب قلندری ملنگ لال شہباز قلندر دے ڄاݨݨ والے ساݙے ولاگ تے حاضری ݙیون۔ تے ماشاءاللہ ایویں نال جڑے رہسو، سپورٹ کریسو راہندے اپݨے بھرا سلیم کھوکھے والے نوں، پاک ولیج لائف دے پیارے پیارے نظاریاں نوں۔ لائک، سبسکرائب، فالو، شیئر دی تن چڑھ چھوڑو، تہاکوں ہر آوݨ والا نوٹیفیکیشن ملدا رہوے ساݙے خوبصورت جئے ولاگ دا۔ نال جڑے رہسو، محبتاں کریندے رہسو اپݨے پیارے جئے ولاگ تے۔ لے شہزاد، ادھر بیک لے کے سٹاپ کر۔ ونڄ شہزاد تک وچ وڑا، مامے کوں اڳی کوں وچ وڑا، وچ وڑا، بابے کوں چڑھا، ونڄ۔ ونڄ اتھاں تک بابے کوں نال چڑھاؤ۔ لو ویور، ماشاءاللہ ساݙا سخی لال شہباز قلندر دا قافلہ رواں دواں تھی کے اتھوں چلا ڳئے۔ ہر ساݙا یعنی کہ نا اے جیڑھا ساݙا آستانہ اولیاء، آستانہ بابا قطب السادات خیر پور قلندر شریف آلیاں دا آستانہ تھی ڳئے خالی۔ تے ماشاءاللہ سیہوݨ شریف نوں ٹرک ہک تاں ڳئے چلا۔ تے باقی حالی وی رو، بیڈ نیوز نہیں، بالکل نیوز ہی نیوز، خوشخبری ہوسی۔ باقی فل پروٹوکول نال بساں نکلسن۔ باقی ݙیسو اجازتاں ولاگ دے نال نال۔